میݙا اڄڑیا حال اتھائیں تھی ڳئے۔ تیݙے راہ دی چھنڈک ٻہار دے وچ، دل اکھیاں دا قرضائیں تھی ڳئے۔ ہک ہک دے پیریں سٹ سٹ تے، تے ہکو بوچھݨ ہا دھئیں دھئیں تھی ڳئے۔ تھی سڳدے ہݨ تاں ول ارشد، سر موت دا قاصد سئیں تھی ڳئے۔ نبی سئیں دے رتبے خدا ڄاݨدا ہے۔ کوئی منے نہ منے، اے ساݙا یقین ہے۔ کوئی منے نہ منے، اے ساݙا یقین ہے۔ غریباں دے ویہڑے وسا ڄاݨدا ہے۔ نبی سئیں دے رتبے خدا ڄاݨدا ہے۔ مقام خدا مصطفیٰ ڄاݨدا ہے۔ نبی سئیں دے رتبے خدا ڄاݨدا ہے۔ تے کونین دے ہر ہر کونے دا، تے ونڄ پڄدے حال مدینے وچ، مسکین غریب فقیریں دی ہے وکھری بھال مدینے وچ۔ اساں در در دے کیوں دھکڑے کھاؤں، تے ساݙا ہے لجپال مدینے وچ۔ جݙی ظفر کتھائیں نہ ڳالھ بݨے، اوندی بݨدی ہے ڳالھ مدینے وچ۔ اے سارا، توجہ ہے نا، آکھو تاں سبحان اللہ۔ لالے محمد حنیف صاحب نے، انہاں دے حکم تے میں حاضر تھیا قاری صاحب دے۔ اے نہ آکھو جو محفل نہیں بݨی، آکھو جتھاں حضور دا ذکر تھیوے، مدینے دا لجپال ضرور آندے، او ویڑھے کوں رنگ لیندے۔ اور اے جس مقصد واسطے، اللہ تعالیٰ اوں بزرگ دی قبر کوں جنت دا باغ چا بݨاوے، جیندے واسطے ایصال ثواب دی محفل بݨائی نے۔ تے نبی سئیں دے غلامو، آکھو اے سوہݨیاں محفلاں، قرآن پاک دی تلاوت، وعظ و نصیحت، آکھو مرݨ والے واسطے بخشش دا ذریعہ بݨ ونڄن۔ اور ہک ایسا اشعار پڑھیج ونڄے، قرآن پاک دی آیت پڑھیجے، آکھو مرݨ والے کوں بڑا فائدہ ݙیندی ہے۔ تو توجہ فرمیسو، اچی آکھو چا سبحان اللہ۔ اے سارا زمانہ ہے چنڳیاں دا ٻیلی، او مندیاں نوں ڳل نال لا ڄاݨدا ہے۔ نبی سئیں دے رتبے خدا ڄاݨدا ہے، نبی سئیں دے رتبے خدا ڄاݨدا ہے۔ مقام خدا مصطفیٰ ڄاݨدا ہے، نبی سئیں دے رتبے خدا ڄاݨدا ہے۔ اساں نال سانول الیسو کے کائنا، اوہے قول اڳلے پلیسو کے کائنا۔ اساں نال سانول الیسو کے کائنا۔ سوہݨا مہر دا نگاہیں بھلیسو کے کائنا، او رس رنجی پراݨی ونڄیسو کے کائنا۔ اساں نال سانول الیسو کے کائنا۔ تے میکوں پیر فرید دا پھل لکھ ݙے، تے ݙینہہ لہݨ توں پہلے ول آویں۔ میں اکھیاں نوٹ تے ٻہندی ہاں، میݙے ٻہݨ توں پہلے ول آویں۔ ݙر لڳدے بھاݨے بھکدے ہن، تے بھک ڈھہݨ توں پہلے ول آویں۔ متاں طارق ڄٹیاں ݙیکھ گھنن، ہنج وہݨ توں پہلے ول آویں۔ اساں نال سانول الیسو۔ شوق کائنا۔ اے درداں دے قصے تے مرداں دے حصے، اے سوہݨیا، اے درداں دے قصے تے مرداں دے حصے، سݨیسوں ذرا وقت ݙیسو کہ کائنا۔ اساں نال سانول الیسو کہ کائنا۔ اوہے قول اڳلے پلیسو کہ کائنا۔ اساں نال سانول الیسو کہ کائنا۔ سوہݨا مہر دیاں نگاہیں بھلیسو کہ کائنا۔ او رس رنج پراݨی ونڄیسو کہ کائنا۔ اساں نال سانول الیسو کہ کائنا۔ اوہے قول اڳلے، سبحان اللہ، پلیسو کہ کائنا۔ اساں نال سانول الیسو کہ کائنا۔ تیݙی مونجھ تاں میں تائیں کیتے، تے بھاویں کہیں الوے میں رو پیاں، یا پتر ہلے یا در کھڑکے، یا کاں کرلائے میں رو پیاں۔ کہیں ݙاج کٹائے یا مہندڑی لائے، یا وال ٻدھائے میں رو پیاں۔ کل کٹ ہئی سبقت سینگیاں دا، تیݙا ناں جو آئے میں رو پیاں۔ صبا کوٹ مٹھݨ دے پیریں کوں آکھیں۔ آکھو تو سبحان اللہ۔ ایک مخاطب حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوں۔ توجہ ہے نا؟ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ سفر پئے کریندن۔ آپ دے خلیفہ نال ہن، ہک کراڑ دا ٻال ٻکریاں چریندا کھڑا ہے۔ توجہ ہے نا؟ کراڑ دا ٻال ٻکریاں چریندا تے آپ دا ولایت دا دریا ٹھاک مارے۔ فرمائے نے، اے ٻالا، میݙے ذرا قریب آ۔ آکھو ٻال قریب آئے۔ آپ نے فرمایا، اپݨا ناں تاں ݙسا۔ اوں آکھے، پیر سئیں، توں مسلماناں دا پیر ہیں، میں کراڑ دا ٻال آں، ناں پچھدے وے، وجہ کیا؟ آپ نے فرمایا، ݙسا تاں سہی۔ آکھدا، میݙا ناں ہے چن رام۔ آپ جلال اچ آئے، فرمایا، بیٹا میݙے قریب آ، سینے نال لڳ، توں رام دا چن نہیں، توں میݙے پاک رب ذوالجلال دا چندر ہیں۔ آپ نے سینے دے نال لائے، آکھو چہرہ روشن تے منور تھی ڳئے۔ حضور کلمہ پڑھائے تے ٻچہ رو پئے، یا رسول اللہ صلی اللہ علیہ یا حبیب اللہ، سوہݨا میکوں کلمہ وی پڑھوائے وے، اپݨا غلام وی بݨائے وے۔ میݙے گھر والے، والد، بھیݨیں بھرا سارے تہاݙے کلمہ نہیں پڑھدا، میں کراڑ ہم، ہݨ مسلمان تھی ڳیا، میں گھر ونڄاں کیا جواب ݙیساں؟ خواجہ غلام فرید رحمت اللہ فرمایا، بیٹا پریشان نہ تھی، اڄاں توں گھر اچ قدم کائنا رکھیسیں، میݙے محمد دا کلمہ پہلے پڑھدے ٻیٹھے ہوئے۔ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ اے کرامت ݙکھائی، آکھو ٻال ویڑھے وچ ڳئے، آکھو ویڑھے دے وچ محبوب دے کلمہ دی آواز پئی آندی ہے۔ صبا کوٹ مٹھݨ دے پیریں کوں آکھیں، اے بلبل کوں خود گل بݨیسو کہ کائنا۔ اساں نال سانول الیسو۔ محبت نال درود پاک چا پڑھو۔ حضرت پیر مہر علی شاہ دے میں چند اشعار پیش کریساں۔ اڄ سک متراں دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گھنیری ہے۔ لوں لوں، دل ٹھرے تاں آکھو جو سبحان اللہ۔ لوں لوں وچ شوق چنگیری ہے، اڄ نیناں نے لائیاں کیوں جھڑیاں۔ مکھ چندر بدر شاشانی ہے، متھے چمکدی لاٹ نورانی۔ اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ اڄ سک متراں دی ودھیری ہے، اڄ نیناں ملایاں کیوں جھڑیاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کہ جان جہان آکھاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کہ جان جہان آکھاں۔ سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ اڄ سک متراں دی ودھیری ہے، کیوں دلڑی اداس کھلیری ہے۔ سبحان اللہ۔ آکھو چا سبحان اللہ۔ ایسے کتنے سوہݨے اشعار ہن، الفاظ تے محبت والے۔ سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے